شرپداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروک، شما ہر جاہ ءُ ہر کجا ات، منی پر مہریں سلام شمارا سر باتاں۔ ءُ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ ءُ ہمے دابا مئے سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ ءُ مڑاہداراں، میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا من شمئے کستر شمئے بیلی قدیر واحد۔ مڑاہداراں، دنیا ادارکی ایں ءُ دنیا کسی پادار نہ بیت، بلے ہمے دنیا ءَ مارا ہنچو وتی نیمگا نزآورتا۔ تو زانے دنیا چے گوشی؟ دنیا گوشی، منی نام دنیا انت، مردم منی لوٹوک انت ءُ منا دوست دار انت۔ بلے گپے زانے، من داں روچ ءِ مروچی گوں کس ءَ وپا نہ کتگ، گوں کس ءَ مہر نہ کتگ۔ من مہلوک ریپ داتا، مدام گوں آیاں بے وپائی کتگ۔ ہر کس کہ منا دوست داریت ءُ منی عزت ءَ کنت، من آئی ءَ کم شرپ کناں۔ من برے برے ہما 16 سالی نوک بانور ءِ دابا وتا سینگاراں، پلگاراں ءُ ہما عاشقانی واستا دام ءَ چیر گیجاں کہ آ منی لوٹوک بہ بیت ءُ منی وازمندگ بہ بیت۔ ادا بچار، اے قبرستان، اے قبرستان ءِ تہا 90 درسد مردم انچیں بوتگ انت کہ آیاں منارا وتی کتگ، بلے من آیانی نہ بوتگاں۔ ہمے واستا پیغمبرا گوشتہ، الدنیا سجن المؤمن و جنت الکافر، بزاں دنیا مومن ءِ واستا زندانے ءُ کاپر ءِ واستا بہشتے۔ زانے چے واستا؟ گوشدار، ہما مردم کہ اللہ ءِ منوگر انت ءُ پیغمبرا مننت ءُ وتی زندا اللہ ءِ حکمانی حسابا گوازیننت ءُ پیغمبر اسلام ءِ رہبندا زورنت، آیانی واستا من یک زندانے آں۔ اگاں یک مردمے کہ آ اے وڑ نہ کنت، اللہ ءَ نہ منیت ءُ پیغمبر ءِ رہبنداں نہ زوریت، گڑا وتی زندا بیکار گوازینیت ءُ ہچ ہیال نہ داریت، من پہ آیاں بہشتے آں، بلے من انگت گوں آیاں وپا نہ کناں۔ من یک چکاس جاہے آں ءُ ہر یکے ماں اے زمین ءَ اتکگ پہ چکاسگ ءِ ہاترا، گڑا چکاس ءَ ہما مردم سوبین بوت کہ منا ڈالچار کننت ءُ منی دامگ ءِ تہا، منی دام ءِ تہا نئیت ءُ نہ پسیت انت۔ دنیا کندیت، شما گپے زانیت؟ ءُ گوشیت کہ شہداد ءَ دنیا ءِ تہا ہدا ءِ یک ہدائی ءِ دعوی کت ءُ من، منی تہا یک بہشتے جوڑ کنگ ءِ واہشتے داشتگ ات۔ بیچارگ منا سرپد نہ ات۔ بہشت جوڑ کت ءُ ہمے دابا جوڑ ئے کت کہ شراب ءِ جو، بینگ ءِ جو، شیر ءِ جو، آپ ءِ جو، درچک، باگیچہ ءُ شوکیں وش رنگیں جنک ءُ بچک منی اندر ءَ مان کتگ۔ بیچارگ ءَ لوٹت کہ من وتی بہشت ءَ بگنداں، بلے پادے ڈنا ءُ پادے توکا ملکموت ءَ ساہ کشت ءُ برت۔ منی نام دنیا ایں ءُ من یک دروگے آں ءُ منی دومی نام بزاں دروگ انت، دنیا گوشیت۔ بلے اے دنیا ءِ رندا ما انگت ءَ کپتگیں۔ گوشنت کہ دو دوست ءَ مکہ ءِ روگ ءِ شور بند کرت، بزاں ارادہ کت، ارادہ داشت۔ گڑا چہ آیاں یکے بیمار بوت ءُ دیمترا راہ ءَ شتے نہ کت۔ یک میتگے ءَ داشتے تاکہ وشتر بہ بیت۔ گڑا آئی ءِ دوست ءَ گوں آئی ءَ گوشت، اگاں تئی دوست ءَ کس ءُ مردماں تئی باروا جست کت، گڑا چے اش بگوشاں؟ گڑا نادراہیں مرد ءَ گوشت، بگوشے دلے نہ بیت ءُ لاپ ءُ سر ءُ سرینے درد کننت ءُ دل ءُ لاپ ءَ سک نگیگ کتگ۔ گڑا نادراہ ءِ دوست کہ ایمان ءَ یلو داتگ ات ءُ ہمتے دور داتگ ات، گوشت ئے، اگاں بگوشاں مرتگ، شرتر نہ انت؟ وتا چہ بازیں جست ءُ پرساں رکیناں۔ مڑاہداراں، یک پربندے نیمگا رویں، پدا کائیں۔ شمئے ٹیلیفون اگر کاہاں ہوار باں، گڑا شمارا ہوار کنیں۔ اگر نیاہاں، بلے من ہمے امید ءَ چہ پر امید کہ جنید نور شاہی تمپی گوں وتی کسانکیں گوہارانی ہمراہی ءَ ءُ مسترکیں گوہارانی ہمراہی ءَ نشتگ ءُ مارا گوش دارگ ءَ انت۔ ءُ ہمے دابا چہ آپسرا نازش مارا گوش داری، بانک نازش ہم، ءُ ہمے دابا حیدر علی چہ مارا زور بازار ءَ گوش داری، مستری سرور مارا چہ جسک ءَ چہ گوش داری ءُ ما بازیں گوشداروک ہستاں کہ آ مارا گوش دارگ ءَ انت، ما گوانکی موجانی سرا ما آہانی ٹیلیفونانی وداریگ آں۔ جان کہ تو وابانی مہمان ئے، چو زندے آسری سودا نصیب تو نہ توان ئے، چو دردے لذتا وشیں چو ورمانے گماگانے، چو دماگانے، چو دردے۔ مڑاہداراں، گوشن کہ تاریخ علم سک جہل ءُ پہ بنی آدم ءَ نپ ءُ پائدگی ئیں علمے۔ ءُ اے انسانی عہد ءُ در عہد ءِ مشکل ءُ کامیابی ءُ سوبمندی کہ دگہ گوستگیں حالاں درانگاز کنت، بلکیں چوش ہم بیت کہ اگاں انسان پہ اے علم ءَ، پہ علم ءِ تہا زانتکار بہ بیتیں، گڑا تہ آ موجودیں جاورانی تہا راجی، مالی، سیاسی، اخلاقی ءُ روحانی درگت ءَ قوم، ملک ءُ دود ءُ ربیدگانی باروا پیش گوئی ہم کت کنتیں۔ ءُ اے علم ءَ را اولی رندا پجار کنوک ءُ ایشی ءِ رہبندانی گیشینوک یک مسلمانے ات۔ رئیس المورخین علامہ ابن خلدون۔ ابن خلدون گوشیت کہ ہر ملک کہ آ دین ءِ سرا جوڑ بہ بنت یا خیال ءُ لیکہی بزاں نظریاتی ملکے بہ بیت، تہ اے وڑیں ملک دیر مان ءُ محکم بنت۔ مڑاہداراں، یک رندے یک بادشاہے ءِ وزیرے بغیر بے ترک ءُ توارا چہ وتی وزارت ءَ چہ دست بردار بیت۔ گڑا بادشاہ لوٹائینتی مردارا کہ تو، تئی سرا نہ ظلمے بوتا، نہ ترا کسے ءَ گپے گوشتا، نہ ترا کسے ءَ گلینتا، تو پرچا دست بردار بوتے ءُ شتے؟ گوشی، منا یلہ دے، منی لہتیں وجوہات آں۔ گوشی، بگوش تئی وجوہات چی آں؟ گوشی، آہانی توکا یکے ایش ایں کہ تو مئے بادشاہ ئے ءُ تو وت ورگ ورے، ما اوشتاتگیں ترا چارگا ایں۔ تو وت کرسی ءِ سرا نشتگ ئے، گڑا ما اوشتاتگیں ترا چارگا ایں، تئی بزاں عزت ءُ احترام ءَ۔ ہمے حساب ءَ تو وپتگ ئے واب ئے، ما آگہ ایں۔ نوں من لوٹت کہ یک ہدائے، ما آئی ءِ غلام آں، اللہ پاک ءِ ما غلام آں، گڑا آ وت چہ ورگ ءَ چہ پاک ایں، بلے مارا ورگ وارینیت۔ گڑا ما آئی ءِ عبادت ءَ پرچا مکنیں؟ ما پرچا تئی اے ادارکی ئیں عبادت ءَ بکنیں؟ ءُ ہمے دابا آ وت چہ ورگ ءَ پاک ایں، آ وت چہ وپسگ ءَ پاک ایں، بلے مارا واپینیت۔ ءُ آ مئے رزق ءِ دیوکیں، بلکنا ما تئی کرا بیائیں، چیزے ءِ عرض ءَ بکنیں، تو مارا تژن ءُ شگاناں گوں دیئے، برے برے نہ دیئے ہم، بلے ما آئی ءِ کرا ہر وہدے کہ لوٹیں، گڑا آ بغیر دگہ عذرے ءَ آ مارا کستیں گیشتر داں، باز داں اور مئے دعاہاں بلکنا پورا کنت۔ نوں مارا شمارا لوٹی کہ وتی اللہ تبارک و تعالی عبادت ءَ ما بکنیں، گڑا ادا چہ قصہ ءَ چہ ہمے پنت ءُ ہمے شود کیتیں کہ ما دگرے عبادت ءَ چہ بہتریں، یک بادشاہی عبادتے چہ بہتریں کہ ما وتی رب ءِ عبادت ءَ بکنیں ءُ رب ءِ فرمانبردار ببیں ءُ آ یک رہبندے کہ ٹہینگ بوتا رب ذوالجلال ءِ نیمگا، آ رہبند کاری گوں شریں وڑے ءَ بوتا۔ اللہ تبارک و تعالی گوشیت کہ منا تئی عبادتانی ہچ ضرورت نہ، منی کرا بلکہ چہ انسان ءَ چہ گیشتر فرشتہ استیں کہ آ تا روز قیامت بلکنا آ عبادت ءِ توکا ہاں ءُ آ نہ ورگ وراں، آ ورگا چہ پاکاں، آ چہ وابا چہ پاکاں، آ چہ دگہ سوچا چہ پاکاں، بلکنا آ بس تہنا منی عبادت کنگ، گڑا منا ہماہانی عبادت بس ایں۔ اور ما تا یک رہبندے ٹہینتا، ہما رہبندے فالوور کہ شما جوڑ بے، یقیناً شما چرائی چہ نپ ءُ پائدگ زورے۔ اور ہمے دابا اگر ما گندیں وتی لوگانی توکا یک پتے، آ ہم یک رہبندکاری ءِ ردا وتی لوگا را منڈینیت۔ وتی لوگ ءِ توکا وتی چکاناں، اگاں چک آئی ءِ دیراں بیاہاں لوگ ءَ سر بہ باں، گڑا ہما پت آئی آہاں جست کنت، ابا تو کجا بوتگے و تو پرچا دیر کتا؟ ابید چہ حال دیگ ءَ اگر آ برواں، گڑا یقیناً آئی ءِ پت ناراض بی، آہاں ہکل ہوکل ءِ ہمراہی ءَ بلکنا شہمات ہم بجنتیں۔ گڑا اے پت ءِ رہبند ءِ پروشگیں۔ بلے رب ذوالجلال گوشی کہ تو ستر ردی بکن، تو ستر غلطی بکن، پدا تو معافی بلوٹ، من ترا معاف کنیں۔ بلے یک بادشاہے ءِ کرا تو گندے ردی کنے، گڑا تئی سر قلم کنگ بیتیں، پرچا کہ آ تئی مجازی ایں، بلکنا آ تئی مجازی ایں، او تئی حقیقی رب، رب ایں، او رب ءِ فرمانبرداری منا ترا کنگی ایں، ہما رہبندانی سرا منا ترا روگی ایں۔ مڑاداراں، رویں یک پربندے نیمگا کہ خلیل شاہی تمپی ءِ توارا مئے اسٹوڈیو ریکارڈنگ ءَ، او یقیناً شمئے تب وشنود بی۔ دلگوشا گوں اے جوانیں پربنداں بکن ات۔ یوکا زند منی عذاباں کو، چہ تہی ٹہل گلیں داباں کو، چہ تہی ٹہل گلیں داباں کو، یوکا زند منی عذاباں کو، یوکا زند منی عذاباں کو۔ سرجمیں درد زہیرانی کوارا کتگ انت۔ سرجمیں درد زہیرانی کوارا کتگ انت۔ غم چو ڈکال جتیں لنش و پتارا کتگ انت۔ و چاردہی ماہ گلگ دار انت پمیشکا گوں منا۔ چاردہی ماہ گلگ دار انت پمیشکا گوں منا۔ و لاسیں استار تئی جیگ ستارا کتگ انت۔ ما کہ چمانی سرا آپ چہ تلاراں شلتگ۔ ما کہ چمانی سرا آپ چہ تلاراں شلتگ، انچو توجیل پہ تئی گند و گدارا کتگ انت۔ پرچے، پرچے پوریا گرے اے رہتا میاریگ بکن۔ پرچے پوریا گرے اے رہتا میاریگ بکن۔ درچک تناپیں لگت مال بہارا کتگ انت۔ مہر ءِ نادراہاں ہدا زانت دگہ ہچ درد نہ انت۔ مہر ءِ نادراہاں ہدا زانت دگہ ہچ درد نہ انت۔ تو نہ زانے کہ اے بیمارا انارا کتگ انت۔ و یک پہ یکا، یک پہ یکا ردیں، یک پہ یکا ردیں کونج قطارا چہ سداں۔ یک پہ یکا ردیں کونج قطاراں چہ سداں۔ کئے بزانت باریں کیا مرگ اشارہ کتگ انت۔ او مہلبیں وشبوئے تالان انت ہمک نیم ءَ گوشے۔ مہلبیں وشبوئے تالان انت ہمک نیم ءَ گوشے۔ قاضی ءَ لبز چو گل سہرا قطارا کتگ انت۔ او قاضی ءَ لبز چو گل سہرا قطارا کت، سہر قطارا کتگ انت۔ مڑاداراں، مبارک قاضی ءِ اگہ زند ءِ احوال ءَ ما شمارا بدیں کہ مبارک قاضی 24 دسمبر سن 1956 ءَ ماں پسنی ءَ ودی بوتگ۔ آئی ءِ آریپیں پت ءِ نام کہدا امان اللہ ات۔ و آئی ءَ وتی بنگیجی وانگ داں 10 جماعت ءَ پسنی ءِ وانگجاہ ءَ ونتگ و سال 1976 ءَ میٹرک ءَ و پدا آ وانگ و زانگ ءِ ہاترا ماں کراچی سندھ مسلم کالج ءَ داخل بوت۔ بلے ہما وہدا آ چہ چیزی نگیگیانی سبب ءَ چہ وانگ و زانگ ءَ دزکش بوت و چہ وتی جند ءِ پت و پیرکی کار و کسب بزاں دکانداری و بیپاری ءَ دزگلائش، گوں آئی ءَ دزگلائش بوت۔ و سال 1976 ءَ قاضی یک رندے پدا پہ زانت و زانش ءِ حاصل کنگ ءِ ہاترا دیم پہ جلگہیں شہر کراچی ءَ روت کہ اودا آئی ءَ انٹر کمبائنڈ پرائیویٹ ءِ چکاس پاس کت و بی اے اردو آرٹس کالج ءَ داخلہ زرت۔ و ماں کراچی ءَ، ماں جلگہیں شہر کراچی ءَ گوں بلوچی زبان ءِ نامداریں لبزانت و سنگتانی دیواناں آئی ءِ حب و واہگ ءَ را میزان میزان ءَ پہ بلوچی لبزانک ءِ نیمگ ءَ گردینت، ترینت، آورت۔ سال 1983 ءَ قاضی ءَ بی اے ءِ چکاس ءَ باج برت و چہ کراچی ءَ بی اے ءَ پد 1984 ءَ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ بزاں جامعہ بلوچستان ءَ پہ ایم اے ءِ دربرگ ءِ ہاترا روت۔ 1986 ءَ آئی ءَ میان استمانی تعلقداری بزاں I R, international relation ءَ ایم اے ءِ چکاس ہم پاس کت۔ وتی بنکی ہند و دمگ پسنی ءَ شت و پدا قاضی فش ہاربر پسنی ءَ ڈائریکٹر بوت و آ اودا ڈائریکٹری ءِ وتی اگدہ ءِ سرا ات۔ گڑا قاضی ءِ شاعری ءِ باروا ڈاکٹر فضل خالق گوشیت کہ قاضی چہ وتی عہد ءَ کمے سر یا کمے پیش انت۔ برے برے آ گوشی کہ من چوش مارتہ کہ قاضی ءِ نگاہ وتی وانوک و یا وتی گوشداروک ءِ سرا انت، یا چو گوشگ گہتر بیتیں کہ آ زانت کہ آئی ءِ عہد ءَ چے گوشدارگ بیتیں۔ سال 1990 ءَ قاضی ءِ لچہانی اولی دپتر زرنوشت ءِ نام ءَ چاپ و شنگ بوت۔ اے لبز زرنوشت انت۔ باز مردم زر نوشت گوشی، بلے اے لبز زرنوشت انت۔ زرنوشت ءِ نام ءَ چاپ و شنگ بوتگ و قاضی ءِ لچہانی دومی دپتر شاگ ماں سبزیں ساوڑا و آئی ءِ سیمی کتاب کہ منی عہد ءِ غم ءِ قصہ و آئی ءِ چارمی کتاب ہانی منی ماتیں وطن و آئی ءِ پنچمی کتاب چولاں دریا یل داتگ و بازیں اے کتاب استاں کہ آہانی نام ءَ من نہ زانیں۔ قاضی ءِ بارہ ءَ ما شمارا آئی ءِ زند ءِ حال و احوال دات انت، بلے آ پہ تربت ءَ کسانیں تر و تابے ءَ کہ کیتیں، گڑا مبارک قاضی 16 ستمبر 2023 ءَ بیران بیت۔ 16 ستمبر پہ بلوچی زبان ءَ یک انچیں سیاہیں روچے، یک انچیں سیاہیں سہبے ات کہ ہما شپ ءَ ما ہم گپ و تران کنگ ءَ اتیں، وتی یک وٹس اپی دیوانے ءَ کہ آ وٹس اپی دیوان ءِ نام دیوان مئے جیڑہ انت۔ گڑا اودا مئے یک دوست و دوزواہے کہ آئی ءَ اے بارہ ءَ گپ بنگیج کت کہ قاضی پرچا چش کنت؟ قاضی نا سرکاری تک ءِ مردماں کلیت یا کہ سیاستداناں کلیت، اے درستاناں بد و رد گوشی و پدا دیوان ہڈ کاں، پدا ہمے دیواناں چہ وت در کے، پدا دومی روچ ءَ دگہ دیوانے ٹہینیت، بزاں وٹس اپی دیوانے و پرچا چش کن۔ گڑا ہمے نیاما مئے یک سنگتے نوید رونق ریڈیو ءِ گوشداروکے، گڑا آئی ءَ ہمے گپ ءَ را جت کہ قاضی منی ناکو ءِ لوگ ءَ انت۔ قاضی منی ناکو ءِ لوگ ءَ اتکا، گڑا قاضی، من نوں آئی ءِ کرا آں بلے واب انت۔ گڑا ہمدا ما آئی ءِ جند ءَ گوں شما گپ پرمائیں، بلے سہب ءَ پدا منا، منی نامے گپت و توار جتے کہ ما نوں قدیر واحد دوئیں ہوری ءَ رویں، قاضی ءِ گوما ہمے گپ و گلگدار ءَ کنیں، ہمے گند و گدار ءَ کنیں، بلے تا سہب بوت۔ ہمے حال شنگ ات 16 سپٹمبر 2023 ءِ سہب ءِ سرا، ہردیں کہ حال مارا رست کہ بلوچی ءِ کوہیں کلات و پراہ و شاہگانیں شہ لچہ کار تو گوشے رد نہ بے و شاعری و لبزانک ءِ ہما درپشناکیں استار کہ آ بیران بوت و ابدی چما چہ شت، بلے آئی ءِ شعر استاں، آئی ءِ سوت کہ جتگ انت، مہلوکاں سوت گوشتگ انت و آئی ءِ شعر و پربند کہ گوشتگ انت سوتی رنگ و دروشما، گڑا آ نمیران انت، آ زندگ انت، آ یقیناً مئے گوں شمئے درمیان ءَ موجود انت و آئی ءَ ما وتی دلاں چہ کشت کت نہ کنیں۔ قاضی ءِ شاعری یقیناً ہر طبقہ ءِ فکر ءِ مردمانی واسطہ بوتا و آئی ءِ شاعری ءَ را انٹرنیشنل سطح ءَ میان استمانی تک ءَ ہم پسند کنگ بوتا و ہر کس ءَ سمجھگ ءِ کوشش کتا کہ اے دہر ءِ، اے عہد ءِ شاعر، مزن نامیں شاعر کہ آئی ءَ وتارا وت منارینتا، آئی ءَ وتی کوالٹی ءَ را بلکنا انچو سہرا کتا پیش داشتا و انچو دیما آورتا کہ آئی ءِ شاعری ءِ چہر شبین، آئی ءِ شاعری ءِ لبزانی کماہگ، آئی ءِ شاعری ءِ گوشدارگ، آئی ءِ شاعری ءِ رفت، آئی ءِ لبزانی گچینکاری گوں چاگرد ءَ سک باز نزیک بوتگاں، گوں اللہ ءَ نزیک بوتگاں، گوں بلوچ راج ءَ سک نزیک بوتگاں کہ بلوچ راج ءِ ترجمانی کتگی۔ رویں پربندی ءِ نیمگا۔ شمئے ٹیلیفون نیاہگا ہم، مرچی بانکیں گوہار نازش ءِ ٹیلیفون نیاہگا ہیں، مرچی واجہ برات حیدر ءِ ٹیلیفون نیاہگا ہیں، مرچی واجہ جنید نور ءِ ٹیلیفون نیاہگا ہیں۔ امیدیں کہ منا گوش دارگا انت، بلے ما زاناں کہ مارا ٹیلیفون کناں، گوانک کناں، دیوانا بہر زوراں۔ سر بستگ زمانہ، کجایاں من کجا رستگ زمانہ، چہ مہر ءِ سیمسراں گوستگ زمانہ، کجایاں من کجا رستگ زمانہ۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ گوں شما تران کنگ ءَ آں۔ من شمئے کستر، شمئے بیلی، شمئے برات قدیر واحد۔ دلپل شوہاز ءِ دستونکے۔ پدا آشنائی چراگاں کتا، پدا آشنائی چراگاں کتا، گم ءِ پدرائی چراگاں کتا۔ منی ٹہل و نازانی شہرا دل ءِ وتی بادشاہی چراگاں کتا۔ نگاہانی دیما نیت کسے موجر، نگاہانی دیما نیت کسے موجر، و دلا پارسائی چراگاں کتا، پدا آشنائی چراگاں کتا، گم ءِ پدرائی چراگاں کتا۔ وتی درد و ہشکے، وتی درد و ہشکے نو کسہ ادا، وتی درد و ہشکے نو کسہ ادا، بلے چیرکائی چراگاں کتا، گم ءِ پدرائی چراگاں کتا۔ پمیشکا من شوہاز گمیگاں تہا، دلپل شوہاز۔ پمیشکا من شوہاز گمیگاں تہا، منا بددعائی چراگاں کتا، پدا آشنائی چراگاں کتا۔ مڑدار گوشداروکاں، مئے گوما ٹیلیفون لائن ءَ یک گوشداروکے موجود انت، آئی ءَ را ہوار کنیں، جہدا کنیں۔ جی، السلام علیکم۔ جی، جنید شاہی تمپی۔ جی، چون ئے تو، ڈاڈ وش ئے؟ ہیلو۔ جی، جی، آواز نہ ایت؟ ہاں، نوں پیداک انت، جی سر۔ جی، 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 بگوش چے گوشگ لوٹے من دیوانا؟ جی سر، ما پروگرام ءَ گوش دارگ ءَ اور باز وش ایں۔ اور مرچی ما پروگرام ءَ ارادہ کتگ، ما حالا ٹیلیفون کنگ نہ، چوشکہ نیٹورک من ساتھ نہ دا۔ بلے، اور بلے۔ ٹیلیفون کنگ نہ بوت۔ کنگ نہ بوت۔ جی سر، مرچی ماشاءاللہ پروگرام سک باز وش ایں۔ جی سر، اے دنیا ءِ توکا ہرچی ہما ڈول کناں، ہما ڈول بیت انسان ءَ گوما۔ یک شری کناں، شر گوشگ بئے، ہرابی کناں، ہراب گوشگ بئے۔ راست۔ پہلے ایشی کہ مردم ہرچ وقت شر بکن، دومی ءِ کارا بہ، دومی ءِ ہمدردی ءَ ہما برو گوں، دومی ءِ ہمدردی ءَ بکن۔ بلے۔ اور یا مردم تکلیف ایں، یک مردم ہما ناچار ایں، ہما مردم ءَ برو ساتھ بداں، ہمراہداری بکن۔ بلے۔ اور اے کارانی توکا گڑا تو یکے مدد کنے، باند روچ دگہ یکے تئی مدد کنت۔ بلے۔ پرچا کہ شری ءِ مزد کدی بھی گار نہ بیت، شری ءِ مزد شری انسان ءَ رسیت۔ بالکل رسیت۔ باز براہداریں بے دروریں گپ اتاں تو دیوانا کائے، شریں شوکیں گپ ہم ٹہینے و کارے و مارا سرپدی دیے۔ مارا باز وشی بیت آہگے گوں ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکاں منتوار۔ باز منتوار۔ منتوار، منتوار۔ گوں ما ہمراہداری کنگا ات جنید شاہی تمپی۔ او یک و دو کلو منی ہیالا ہم است ات، ما چارنے کہ کے چہ کجا چہ مارا یات کنگا انت۔ او اے ساعت و دمانا مارا یات کنگا انت۔ سلام دیگ انت احسان اللہ آسکانی، چہ تربت آسکانی ءَ چہ میسج آئیں۔ گوشی کہ من مرچی سک باز روچا چہ پد شمئے پروگراما دلگوشاں۔ او دور و درے جاگہاں انگتا شمئے آواز گار انت۔ و سلام پہ کل بلوچ راج ءَ۔ جی ہو، دور درے آواز مئے تقریباً نوں عنقریب انت کہ سامان رستگاں و شر بیتیں۔ انشاءاللہ کہ شر بی و زوتاں شما آ مزن شنگکاری آواز ءَ مئیگا ہم اشکت کنے۔ و لک منتوار، احسان اللہ آسکانی تربت ءَ کہ تو دیراں چہ پد مئے آواز ءَ گوشدارگ ءَ، مارا باز وشی بی کہ تو دیوان توکا بہر زرت۔ بہرحال، باز جوانیں گپ جت جنید شاہی تمپیا کہ یقیناً پہ مردماں شریں کار بکن و مردمانی دردا بور و بلکنا نقصان کسارا مدے و وتی صحت ءِ خاصیں رنگا خیالا بدار و وتی صحت ءِ جوانیں رنگا خیال بدار، بلکنا نادراہی علاج، بلکنا بیماری چہ بہتریں مردم احتیاط بکن، ورگ ءِ توکا، وپسگ ءِ توکا، ترگ ءِ توکا، او گپ و رپ ءِ توکا، بلکنا جنگ و مڑ ءِ توکا، اے درستیں جاگہاں وتی گوما کہ استیں، بلکنا وتارا شیوار بکن و وتارا کہ استیں دور بداری، ہرابکاری ءَ چہ وتارا دور بداری، چہ سلکاریاں چہ، گڑا یقیناً انسان شر بی، انسان ءِ دماغ شر بی، انسان یک شریں سوچے ءِ واہند بی۔ و ما بچاریں کہ مئے مستریناں مارا کجام پنت و سوج و نصیحت کتگاں و آہاں مارا چے گوشتا۔ ہچبر مستریں مردم ترا ردیں کارے سوجا نداں، آ ہر وہد ءَ ترا شریں ترغیب ءَ داں، پرچے کہ آئی ءَ اے ردی وت کتا وتی وہدا، وتی عہدا، بلکنا نوں آئی ءَ دیستا کہ ایشی ءِ عمل رد ایں۔ گڑا شیخ سعدی ءَ را جست کنگ بیتیں کہ تو ادب چہ کجا سکے؟ تو گوشتی من بے ادب ءِ کرا۔ گوشی تو حیا چہ کجا سکش بے حیائے کرا؟ ادا چہ زانگ بی کہ آہاں آ وڑ کتا، گڑا شیخ سعدی آ ڈول نہ کتا۔ یقیناً سوبین یک چی حکایت نگارے، تو گوشتے کنے کہ شریں پرہیزگارے کہ اللہ ءِ دوست انت و آئی حکایت روچے مروچی ہستن کہ آئی ءَ را ما ہم وانیں، ما ہم گوشداریں، ما ہم گندنے کہ آئی توکا شریں گپ مان۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، شمے کلانی گوں دل ءِ جہلانکاں منت وار۔ سلامتی پہ شما۔